Shalom. Vale, amigas. Jimmy Calvados, Maya. Jimmy Calvados, Sony Human, Sony Human. Allahu Akbar. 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 Allahu حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد جہانا دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت دعا جہانا دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت پالویں دی آمد جلدی ہو پالویں دی آمد جلدی ہو سلوات بادشاہ حسین دی قبلہ زیارت کے مسجد پاک چوں مولا کائنات پر تولا یا قبول جتنے قدمات ہوں جتنے دلوں پر چل کے آئے ہو اللہ تعالیٰ کر کے آیا قبول اللہ کو یہ دولت قبول کرے اللہ تو جہاں سے دور چلا رہے دنیا بھی غمان دکھوں سکتا مولا کو مومان کے پناہ بادی میرس عزیز دے تمام قاضی صاحبدار خرچ کو اجاز لنگر نظر نیاز حسین دی اما کو بابے دے درجات بلند ہوئے والدین دے جتنے مرحوم ہیں درجات بلند ہوئے تو ساں سارے دے مرحوم دے درجات بلند ہوئے چونکہ ثواب کم نہیں بہت زیادہ ثواب ہے سارے نے کوئی ظلم نہیں ہے ساری میرا ثواب ایک دے روح نو بھی اتنا مل سی سارے دے روح نو اتنا ہی مل سی لہذا بڑے مرحوما دے بھی درجات بولا میرا وستر ہوئے رسلیم دا دیا پترا نال بہنا براما نال سنگت ساتھ دے نال دوستان بہما نال پورے خاندان نال پورے ملتان نال شیعہ سنی سمیت مولا بس تمام حضرات پڑھے آ بہمے میں مولا عبادت بس مہربانوں شروع پہ کرتا حیاتی اپنی سوار چھوڑا تے ذکر علی وچ گزار چھوڑا کیا ہوئے گزر گئی ہے حیاتی اپنی سوار چھوڑا تے ذکر علی وچ گزار چھوڑا حیاتی اپنی سوار چھوڑا تے ذکر علی وچ گزار چھوڑا زوار یمن دی شاہی ملے علی دی جتی دوبار Yeah.
بسم الله. نفضات رجلي نبيت رجلي نفضات رجلي نبيت رجلي نقال أبلاقي بيت رجلي نفضات رجلي نبيت رجلي نقال أبلاقي بيت رجلي فتنين الله مدرد كي آئے جبا بھی نرد آئے اگر تمسرا پسند آوے پسند آوے تمہیں اپنی دعا پڑھنے اگر تمسرا پسند آوے تمہیں اپنی دعا پڑھائے نماز کعبے تو گھیر پاتی این گاہوں کی انتہا پڑھائے زوار شاعر کوئی مولوی نہیں سبحان اللہ مگر عرض نمازی حکم علی کعبے وچوں تک کڈو نماز وچوں ولا ہمیں کب ہے اے
قصیدے دا ہاس ہوئی مکتا پوئی چاجا کہ میری آگی مازا